السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ اڄ دا نواں ولاگ کرݨے ہیں شروع۔ اڄ اساں آئے ودے ہیں اپݨی پراݨی جاہ تے۔ اتھاں کیوں آندوں؟ اتھاں اگر ساݙے کولوں گھر کوئی کم وی نہ ہووے تاں پچھے اساں اپݨی پراݨی جاہ تے آندوں تاکہ لتاں سدھیاں تھی ونڄن۔ پہلے اساں آیوں کم ویݨا، پر او ہک کتاب وغیرہ جلد سٹ آیا تے او چاوݨی ہے۔ ایݙو ڳئے رستہ خراب ہے، ساکوں پتہ کائنا، بارش دا پاݨی کھڑا، کوئی پیٹر وغیرہ چلائے، کیونکہ چاول ہن، چاول ہن تے پاݨی ہوݨا چاہیدا ہے۔ ہݨ ویندے پئوں ٻئے رستے کولوں، رستہ تبدیل کر گھدے سے۔ ݙیکھو اے پار تھینے دا اتھاں ہی ساری ہے چکڑ۔ ݙیکھو پیر رکھو ٻݙ ویندے۔ اے ݙیکھو۔ اے ویندے پن مارکا۔ روز دے سارے کولوں پہلے ٹپ ڳئے۔ اے او شادی والا رستہ ہے۔ انہاں نے چھت تے جلیا سے۔ اے ݙیکھو اتنا پاݨی کھڑے چاولیں دے وچ، ہوسے والا ٹپا مارݨے۔ او بلال دا پیر ٻݙ ڳئے۔ چنڳے رستے کنے ٹپائی۔ میں تے پرلے رستے کولوں آندا۔ سرفراز بھائی ٹپدا پیا ݙیکھو۔ دعا کرو ٹپ ونڄاں، باقی بلال دا پیر ٻݙ ڳیا۔ اے ݙیکھو سارا پیر بھری کھڑا۔ اڄ اتفاق نال اساں ونڄݨا ہی ہوں رستے نال ہے، جیڑھے رستے نال اساں شادی تے ڳئے ہاسے نا۔ اݙو ڄلدے ہیں اتفاق نال۔ اللہ کرے کہ اوں تے نلکا آ ڳیا ہی۔ نلکے کنے پیر دھو گھندے۔ نلکے تک ہے۔ اے ݙیکھو، حالی تک پاݨی کھڑے بارشاں دا نا۔ سورج دا منظر ݙیکھو، ہیں۔ نلکے تے ڄلدوں۔ ہک رستہ او جائے، پتہ کیا جائے۔ رؤف بس اپݨی قیادت دے سارے کوں لئی، سمجھ نہیں آندی۔ اس کے دانت دیکھیں۔ او رستہ ݙٹھے وے تہاݙے سامݨے خراب آ۔ ہݨ کہیں طرح میں نکل آئے ہیں۔ پچھلے دفعہ آئے ہاسے شادی تے ایں رستے کوں، میں انہاں ہی لڑے بعد اڄ پیا آندا۔ اے رستہ اڄ کجھ صاف ہے، بڑھیا پیا ہے۔ ہک کتاب چاوݨی ہے تے بندے ݙیکھو۔ ویڈیو ایجنٹ مت۔ اے حالی ویڈیو اساں او کرنے اپلوڈ اڄ جاری۔ اے بارش والا پاݨی ݙیکھو۔ حالی تک پاݨی کائنی سکا۔ او نلکے تے پیر کھڑا دھونے۔ حسن توں دھو گھن۔ تیزاب کیا کرے جی؟ توں دھو گھن۔ ایندے ݙیکھو، ایندے ݙیکھو۔ رؤف کتاب چاوݨ ڳیا، اڳڑے جو چاوݨی ہے دکان کولوں۔ کتاب چاوݨے والا ڄلدے ہیں گھر۔ کتاب ساݙی چارجر کنے تے پئی ہے، او جلد کنے تے پئی ہے۔ ولا ہݨ او آکھے سویرے چا ونڄے۔ انشاءاللہ سویرے تھئی پیو سی، ولا چا ونڄے۔ سویرے اساں مدرسے ہی ونڄݨے، ٻی سبھا ونڄݨے، بلکہ سویرے تے جمعہ ہے۔ ولا کتاب چیسوں۔ اے ݙیکھو، اے حالی کھڑا دھونے۔ بلال ودے رؤف کول۔ اور اتنا سب برباد کیتے، برباد۔ اینکوں ݙیکھو پنݨے کوں۔ بیٹا دانت دکھانے، دانت۔ دانت دکھائیں اپݨے۔ دکھائیں۔ اچھے، اچھے، ماشاءاللہ۔ اے آیوں اتھاں تہاݙا پلاٹ پیا، میں کہ ݙٹھی ونڄوں کݙݨ آئے کن تے۔ پاݨی بھریا پیا اتھاں سارا۔ ایݙو دے ڈنگریاں کھڑیاں ہن، اتھاں پنج مرلے پئن، اے رستہ خاطر کے جاندے۔ اے پلاٹ پئے سارا۔ اے تاں سارا پاݨی بھریا کھڑے حالی ایں ٹائم بارش دا۔ کجھ بارش دا ہے تے کجھ ایݙو جیڑھے گھر ہن نا، اے اپݨے نالیاں سٹی پئے، کیونکہ اتھاں سیوریج دا نظام ہے کہ نہیں وجہ کولوں۔ دانت دکھائیں، دکھائیں، دکھائیں۔ اس کے دیکھیں۔ ٻہوں سارے لوگ سوال کیتے پئن کہ بلال بھائی توں اڄ کل ولاگ کیوں بݨیندا پیا؟ میں ولاگ بݨاواں، میں بݨاواں، سرفراز بھائی بݨاوے، ولاگ تے آ ویندے تے پہنچ ویندے۔ اے نہیں بھئی میں ولاگ ہی کائنی ہوندا، ولاگ وچ میں ہوندا پیا۔ ویڈیو اپلوڈ کرݨ دا پتہ جان اتنا دئی ہے، ݙیکھو۔ 40 MB upload تھی ڄاݨ، 300 ڄاݨ، اے 120 بچی پئی ڄاݨ کجھ۔ ٻہوں مشکل ہے یار، اے اپلوڈ کرݨ دا۔ کتاب تو تیرے سامݨے ملی کیا نہیں؟ ہݨ ڄلدے پئے ہیں گھر، مغرب تھیوݨ والی ہے، مغرب دی نماز وی پڑھݨی ہے۔ بھلا کل کوں جیڑھے مدرسے وی ہن اپݨے، کجھ کتاباں ہی ݙیکھݨا اپݨے بھلی ہن یا کائنا، کیونکہ پیپر ݙیندے رہ ڳئے ہیں، پیپر دی وجہ کنے اساں کتاباں تاں اپݨے سارے جیڑھے گھر چا آیا سی یاد کرݨ واسطے۔ بس دعا کرو سارا جیڑھا اساں محنت کیتی ہے، سارا رزلٹ اچھا آوے۔ کھجاں دے گون مک ڳئن۔ پہلے ہن پیا، ہݨ مک ڳئن سارے۔ ہݨ ویندے پیوں گھر دو۔ گرمی ٻہوں ہے یار، اتھاں چاولے نال آونا ہوش تھی ویندے ہک قسم دا۔ ہوش دی وجہ کولوں جیڑھی گرمی تھیندی ہے نا، بڑی عجیب تھیندی ہے، ولا خرسی تھیوݨ پئے ویندی ہے۔ پتہ نہیں ایندی کیا وجہ ہے۔ ایݙوں نال پاݨی کھڑے سارا، چاولے چ کوئی کسی وغیرہ ہے کھڑے۔ اڄ دی ویڈیو اتھیں کریندا، امید ہے ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں سبسکرائب کرو، شیئر کرو۔